أزول نسوفيس ونسوفيس كنت غار تدويلت نون تدويلت ميكرو فيرا صواد يلي يسوين جياسكا تجمعت ان جياسكا سلفرح دم قران إدوالا أكن نولف غاف تسعة أدنا قيمة يدون أكن نولف ألمنايا عندها أدنا وين يسلن ينقورا يديفون لدغان يشدن غال القديش تربعت المزين إندل القبايل نغلا جياسكا ودناوين ذيغني كرا يسلن سيوسيا لدغاي يعني لباك كالك ريزولتا اثني دناوين واد ديليت ونيت عندها اتزميرم هذا السيولم بيان سور سورفتيين أي سجم أي مفوكاد لا بريزونطاسيون لي سوجي بوساكيني دونك ذا شارد ناوين الساكيني دونك أونيني العسلامة نونت ولي تفدم تصوضم ولا ميم سمير صدوق حبيبنا مدا كلنا يدي تسكين يدي تساوين البوان دو في ناس دو فاسون كان دينير ارتستيك نا عندها لا ساجيس لا عندنا تكويث دونك تسال فرح دام القران اردنا قيمه كويسيه دون السكينه دا شو يدير الولعه السكينه تيمليليت تيس ثلاثه الحباب نعم كذا كراس قارن الماتش اميكال تروزيام ماتش اميكال يخدم تربعث المزين ينادل القبايل نتساث اكو الاولمبيك المديه تمليليث ايديلان ذي تزملت تقول نار تزملت ذي الريف بوخفون ذي الولايه مكايت تمليليث يسولين سيون السكور نغموض ثلاثة غير ثلاثة أين يديرن ولا ذي ثملي ساكنين سيك لي زاتاك حركنتي من سنت لي ديفونس لي ديفونس مكراسنين توسرحن شوية ناقصن شيطوح دونك لا جي اس كات بويد ثلاثة لي بوت الأولمبيك المديات بويد ويا نسات الحقيقة تمليليت أمكي تفدا أدناوي أمكي تفدا أرو أمكي تصوض ثلاثة غير ثلاثة قسويين قال لا جياسكا أكو الأولمبيك دو ميديا دونك تمليليت تفدا سترفعت أدنين كان تربعت جياسكا عندها بنبولت إنسان إذ الكارديان إذا ديدس غالتيرا ميباركين سوياد حدوش بن شريفة بنوة رايح حمرون لوسيف حمرون بن شعيرة أكد بن سايح إمارة وليد ذاكيني لا كومبوزيسيون أكيد ديكش من هكا براتيكمون ذي ميورارن إقديما إديلان إديكان ذي لا بروميير ميتون دونك فوالا دويكي إديكش من لا بروميير ميتون يفوكن يون يسوي غير وايض نقال تخسر لا جي اس كا ثقرا بن شعيران ذنسان إديغاليزين بول لا جي اس كا مغلط غارة دونك لا دوزيام ميتون شمن دي ميوران جديدا كرا قديما مزوالو تذكرهم إديك شمن ذوك مكان ميباركي وقاسي ذوك مكان بنوة مكين ذي قديما فلاحين ذوك مكان لوسيف العرفين ذوك مكان رايح النزلة ذوك مكان حمرون تكيني وكيني شمن ديال دونك لا دوزيام ميتون بعد أسلغ ماي لا جي اس كا
ماس الزلفاني كان تزرم يبدل ذي غني سيني ميورارن عاقي بيسك شميتي دقم كان بن شايرة الشيخين دقم كان انسويات وذي دي بويني سويين بن شايرة كثي دنيغي لا بروميير ميتون لا دوزيام ميتون حمرون يبويد البيوت نقال تربح لا جي اس كان دونك نقال 2-1 ومن بعد فلاحين يبويد ويس 3 ذينا تربح لا جي اس كان نقال بوين ينافونس في المدية تقرا تربحت المدية في غاليزي فوالا لو ماتش غروسو مودو ذواكين إديلان ذايا إديلان ديس أين يديران الولها مهاث غار وياكيني سيك تربعت جياسكا لاطاكينس تبدا تاكد تفينند يمالا لين يسوينا كاكي دونك تروا ماتش اميكو تبويد 5 يسويين c'est une bonne moyenne يمالا نوالي هكاكي دونك تبويد لاطاك البوج تبدا تتاكد لي ريزولتا ذا شو كان نتمني ولا لا ديفونس يعني هذا نولها غرس يمضبرون تكنيك لي ريسبونسابل تكنيك هذرن الولهانسن لا ديفونس باسكو ما الا تساوي لاطاك 3 بوت تسونكيسي لا ديفونس 3 بوت سي ان بو ديرني ديو نوفل راسعون لا جي اس كا دونك دوا كيني ايد ليسونسيال لانفورماسيون يشدن غاف لا جي اس كا يفرد نوي السكينين عندها كان شطوح كرا دقايق او فكا تونيس عندها هاد السولم ادينيم دا شي توالم ذي ثملي ساكينين دا شي توالم دقو موضا كينين الا ريزولتا كينين فوالا دا شي يخص لا جي اس كا كان تسواليم كونوي دونك بلا العطيل نفتح لو فايبر عندها تزمرم هذا تسولم وذا ديكيم ذي تزويل تاكينين عندها هذا دويم دا شو تسواليم ذي لو ريزولتا ياكينين تروا لا جي اس كا دونك بوان بوزيتيف سي كو لاطاك تبويد 3 لي بوت دايني يخص لا جي اس كا شحال ياكينين معنا لا ديفونس دونك سي 3 فوالا سي داغبل ريقيم رزات فوالا وإذا ديكش من يدنا ديال الطوب شات العسل منون صدوق سمير دليل سيرام انوان نظام وإذا ديكش من ديال الطوب شات اسيل سجى عبد النور فوالا ضاع عبد النور يناد لا جي اس كا بوسيد دي بون ديفونسور معناه la GSK possède de bons défenseurs, on ne remet pas en cause la qualité des joueurs en un seul match. Ça, mais quand même, ça peut inquiéter trop buts encaissés. C'est vrai, après le confinement, après la reprise, يزم الحال هذا ديلينا كان ديلين كرا يغفلان استيوسيا دونك صدوق سمير يا سيدي الداليز سيرم le meilleur juge c'est le temps effectivement tout là bon pour le moment c'est des matchs amicaux donc ولاش غفلا من القران في لو ريزولتا بارابور ريزولتا مي كومام يلاقي مع الولها اتسوالو كويس غير واين يدفكن كوم ريزولتا لي ماتش اميكو ياكينين سوكينين يسرى تافونسين لا جي اس كان ارزاد ونظمع كنت تزرم نظمع بيان سور لا جي اس كا هاتشي قال لي ميور زيكيب السالم يغيد السوالن السالم
أزول أزول. الزول الدموع. لا سلامك السلام صافا. يسلمك صافا الحمد لله كل لاباس. صافا الحمد لله. أما ذا اش راه غيدير في الماتش كاينين ويس 3 يتورى لا جي اس كا 3 كونتر l'Olympique de Médéa. ذا شو l'analyse كتشيني يتولى هاتشي دفكا. بون ما كاينين زعما دفكاو لنا اناليز بور لي 3 ماتش ميريدي في السمحة كان. Oui. Bon, on peut dire donc dès les 3 matchs, on a toujours essayé de changer l'équipe. C'est pas tout la même équipe Igelhan. Oui. Bon, apparemment sur le niveau attaque, ça commence à combiner, à marcher. Déjà, il faut noter qu'on a eu 2 pénaltys, donc il faut les provoquer. Donc Oui. il y a une certaine dynamique en attaque de provoquer les pénaltys. Puis, en plus, les 3 autres buts de Marquin, les 3 matchs, c'est des sur phase de jeu. Donc, on de Marquin era sur coup de pied arrêté. Oui. Donc, c'est un point positif par rapport à la construction du jeu. Oui. Par contre, nous avons Haja qui est la défense. La défense, apparemment, ils n'ont pas trouvé les meilleurs joueurs 11 de la défense. Oui. Par exemple, sur les 3 matchs, ça a changé. À chaque match, on a changé avec les changements. Même au cours du match. Oui. Donc ça prouve qu'on ne s'est pas décidé un peu 11. Et aussi, puisque l'année dernière, c'était quasiment Saadou Souyad. Est-ce que Saadou il n'est pas là? Donc, il a qu'à bedlen pour trouver une meilleure Oui. stabilité de la défense. Bon, pour le moment, je ne suis pas affolé. Donc, nous que jusqu'à maintenant, l'effectif, dès que c'est à peu près 30 joueurs, donc il faut essayer tous les joueurs. Donc, les 3 matchs qu'on a essayé de tester un peu tout le monde, Oui. les plus prêts physiquement. Donc, les joueurs ne sont pas prêts physiquement. Mais Juma, il va revenir, donc on va le voir dès les matchs amicaux d'Itdoun. Oui. Les autres, j'espère qu'il sera prêt rapidement. Donc, nous dire qu'il faut encore attendre et voir qu'est-ce qu'on aura les prochains matchs. De toute façon, vu que l'effectif il a changé, donc il a qu'à nous voir et il ne faut pas tirer des jugements sur les matchs qui viennent. والحاجه اللي نظن بالك وزرانا راه طاس اللعيبه سي كو لي زيكيب كي ماغرا ميديا اثنين كاينين في لا بريباراسيون كاينين جو كروا كو ça a joué en faveur de Megra et de Mdia d'avoir commencé les entraînements tardivement dans un match كاكي خاطرش نورمالمون يعني تقارن لي سبيسياليست plus tu fais une charge de travail élevée plus les jours, les premiers matchs étaient le zaïf. Donc la réaction des matchs, elle est différente par rapport à Youne qui يخدم مليح, et Youne يخدم شوية. Ou même des championnats, si tu remarques les premiers matchs en championnat, souvent tu as les équipes, elles démarrent fort, les 4-5 premiers matchs, elles disparaissent carrément toute la saison. Et souvent, c'est toujours les équipes qui n'ont pas fait une bonne préparation qui démarrent un championnat comme il faut. Oui. C'est exactement par rapport au problème de la préparation. Il y a des équipes qui se préparent bien. Donc, des fois, ils sont lourds, ils s'adaptent. Et ce qu'on on a vu dernier, la JSK, par exemple, la saison 2018-2019, si tu prends sur les 5 premiers matchs, وقيلا نخدم 3 matchs nuls plus 2 victoires. C'est qu'à partir du 6e match, il devait l'équipe à l'enchaîner. Donc je crois qu'on est dans la même configuration. Oui. Et j'espère le moyen qui décline les matchs amicaux. Voilà ce qui est l'analyse qui voilà. تنميرتي في السلم c'est une bonne analyse على كل حال. C'est clair. Voilà. تنميرتي كالسلام. هيا بخير بسلامة.
دونك سلم الاناليزينس مشي تيدينا درنا كان يون وال سي فري لان ميوران مازال جوما ومام سي ان بون جوور الطبال مازالت دي ليبيا مازالت يبلوكي دي هنا داغفل النظام بور لا جي اس كا Adual, Balak, il va renforcer encore davantage l'attaque la GSK, mais dernier, tu vois, Adual, chez toi, la défense. Salam Wachilan, Mailan, Mailadin, Salam, Vinan de Gourvon, Meizmer, Adradissi, ou l'Adradini, le point de vue, ne se fait ça, faut pas oublier, Blin, Salam Clary dernier. صدوق سمير أزول سمير لا سلامك سلامك سعيد سلامك شتي أمشي تسيلي صافا سمير والله الحمد لله هذا ما سعيد أنا حنظر بس نشكرك ولا كثر سوالف الأولاني يكون ويصلح صافا الحمد لله أخلاق نقول نمشي طوح يرتقناتي نونسومبل فوالا صافي كومين بليزير كهنا ضد ما سعيد وي أميك داشي تولى وي داشي تبغى تدينيض داشي على دينيض يعني سورتو في لاجي اس كا فوالا صوت غورك يربح سي بارابور على لي تروا رونكونتر كاع كثنا لي ماتش اميكو ياكي تخدم لاجي اس كا كاين يساو منا سيون البرانسيب دا موين فايد قرناك ميم لا شاكي تي ريوسيت وي صدر ميم يدوني ما تخمضاني شاك مي كالك بارس تي ريوسيت باسكو تغاني ضين لو سون تغاني ضين شوز Le fait que la plupart des buts ont été créés suite à des actions collectives, ça fait le minimum de moins de au moins les deux compartiments, au moins le milieu de terrain, le milieu de l'attaque, quand même des phases de jeu communes. Oui. Le problème de la défense, certainement, je suis tout à fait d'accord avec vous. De ma part, j'espère que c'est un problème de réglage. Oui. J'espère bien juste qu'il y a un élément, il y a au moins 3 éléments défensifs. Mais au moins ça existe. Il suffit juste de faire la bonne combinaison entre les 3-4 défenseurs pour avoir quand même une défense l'alliant. Oui. تلقى الحاجة ثم زواروش الحاجة في سنة هذا ما نساعد ما تسمح في اللي بغي غفغا شي طاح اور سيجي وهاك ضحكوا يخطط معليش افيك بليزير اكيد نسمحس يا رحم فوالا يا رحم والديك يبوا هذا ما نساعد يافي ان اونسينيون يكشمر داخل لاصال وي يكشمر داخل لاصال pour faire le cours et les élèves ينس donc il a décidé de faire une leçon qui est un peu spéciale à sa manière يتفد مبيي d'argent اسيدي كنا نهني يتفد 100,000 الا بوزي لا كيستيون لي زاليف ناس الناس دا شو ثانت تاقي ناس 100,000 وي يطفي ثانت بقي ثانت المثال يبلي ثانت كني سور 4 انا سور 8 انا يرا ثانت شغل سميستورا الا روبوزي لا ميم كيستيون لي زاليف ناس دا شو تاقي ثنا سعودي 100,000 لا تروازيون فوا دابا حيت فيت الشغل يسكرفجي تسخو مشي ثاكني مليح يعاود يفتحي ناس لي زالافين سدا شو سنا ناس 100,000 لا كاتريان فوا يتفد ثيم قسيني كوبيتون دو يعاود يا تركن اللي يتفد سكوتش سكوتش يتلا روبوزي لا ميم كيستيون ولا كاتريان ناضت 5 فوا يسمستوري لي زالافين سدا شو تاقينا ناس 100,000 Donc, le véritable messager qui va enseigner que l'enseignant et les élèves il y a certains critères, il y a certaines qualités, même si on a des phases, la commis des erreurs, mais quand même la véritable valeur, يا خويا جمعنا كل كاين لو ميساج كي غندمو ساد جو فو لو ديديي pour la direction de la GSK actuelle كاين ستادير غاري وطونك سامبل سيبورتور بغيغ اسانسي وضع ميساج سنيني غاودي الرث الاولها ار لغاش يبالك
كان يبغوا لي الغاشي عندنا ديال لاجياسكا عندما موان تسادي جو بارل افليكس بريزيدون دو لاجياسكا جوري مي لو كان لا ديريكسيون اكتويل تخدموا موان ان جيست هومانيتير فيزافي ليكس بريزيدون سوا طونورينا سوا كثني تخدم ان جيست باسكو مالوريزمون كونيس القبيله دا موان تساد انه فانومي نتصونورو كان الغاشي من الميموثن انت هو فانا ربي اوني مربي انا اسيستي نونوريا مثلا من الماء اللي يدوني بصح هذا هو العالي اولي ورد انت ما عند ساده يدينا كشينا يعطيك الصحه بون كوراج وكون عين ربي تنميرتك السمير تنميرتك صحيت ما عند ساده كون عين ربي ميرسي بيان تنميرتك ارتكلت النظن ما يبغى ربي سي افيك بليزير كي تنسل سمير سي دي بارول دو ساجيس يديتك سمير دائما سي البون سونس هذيك الصراحه بث مثاليس ماذا بينا هادشكين كيدنا ديت دويلت نخدم باش كني اديري دو لو بون سونس سالم كلارين يديك شمن يدنا الزول سالم العسلام معاك الزول مسيو بالقاسمي الزول هو يزيد تابعنا لاشيني كينك العسلام معاك امشي ستيلي ما كنتش صافا دينا دونك je viens d'arriver, j'ai écouté les 3 dernières interventions. الحاجة العالية الحاجة الصراحة j'ai écouté les analyses, mais c'est de bonnes analyses, de bonnes analyses. Oui. Donc ce qu'il a dit Zmelt, bon, on a fait match nul 3-3, mais il y a des satisfactions. C'est un match très disputé de part et d'autre. Oui. Bon, on connaît l'équipe les joueurs se sont un petit peu fatigués après 3 stages. Mdia vient de commencer, donc ils sont vraiment dans le. Mais le match dans son ensemble, c'est un match très disputé. Je crois le match de championnat. Oui. C'est des réglages. Il est en train de faire l'entraîneur est en train de faire des réglages. Donc il n'y a pas il n'y a pas le feu à la maison. Il n'y a pas le feu à la maison. L'équipe va se faire. Il y a des absences aussi, quand on parle de la défense. Allô? Oui. Et il y a la défense. Il y a Tizi Bouali qui n'a pas joué. Il y a Smith Etab Slam qui était un petit peu souffrant, donc il est vers Sakir. Les attaquants, il y a Toubal, il y a Boulahia qui ne sont pas là. Au milieu de terrain, il y a Jouma. Donc l'équipe n'est pas complète. Il n'y a pas de. Absolument. Il n'a pas aligné l'équipe. Pour le moment, il n'aligne pas un effectif. Ça veut dire يقدر نربح حاجه في tourner l'ensemble des joueurs. ولا سكي ماركا في اللاعبين ماركا ان بوت على محرز هذاك دينا صح c'est un mortier. Tu vois quand tu vois des actions comme ça là quand même ils se sont sécurisés en attaque. Lahini, je sais qu'il va faire une très grande saison à la GSK. Schmidt en deuxième mi-temps il a marqué un joli but donc Wellem Toukelrachivi live c'est extraordinaire. Donc, il n'y a pas le peu. C'est un match vraiment très poussé sur le plan physique, sur le plan tactique, sur le plan technique. C'est un match officiel, il a comme ils viennent de reprendre, ils ne sont pas fatigués. Ça fait une semaine depuis qu'ils ont repris la préparation. Là, jusqu'à avec les 3 stages, le travail physique à longueur de journée, le tri quotidien, le but quotidien. Donc, ils sont un petit peu fatigués, les joueurs. Mais ils se sont donnés quand même, ils se sont donnés à fond sur le terrain, d'ailleurs, il a égalisé les 4 dernières minutes. Et puis la défense, il y a Etab Slam, il y a qui manque. Etab Slam, il y a Tizi Bouali qui n'a pas joué. Ils l'ont préservé. Donc, Tizi Bouali, Etab Slam, de l'étranger, Touba, Boulahia, Jouma, l'équipe va être complète par la suite. Je pense qu'on va voir les matchs amicaux équipe de l'Houn, on va voir encore mieux. De jour, donc le 1er novembre. Je pense que l'équipe va se faire. Il y a de la pâte, il y a de la qualité, il y a un qui dit il est en train d'essayer un petit peu tout le monde. Mais par la suite, ça va stabiliser. Les derniers matchs de Al-Hajjana, ça va stabiliser.
absolument. Il y a une petite précision برك غاف النار Oui. النار نتزملت. Est-ce que c'est du gazon naturel ou synthétique ام كي تولد النار C'est نمد العادي؟ non, c'est le gazon synthétique. C'est le gazon synthétique. Donc, non, c'est le gazon synthétique, c'est lourd. C'est un petit peu lourd. Oui. Bon, par rapport aux équipes, les dernières équipes, Magara qui a repris, ça fait 10 jours, c'est numéro 1, ça fait pas longtemps. Donc, ils se sont retrouvés sur le plan physique, sur le plan. La GSK, vraiment, avec les trois stages qu'ils ont fait un travail monstrueux sur le plan physique. Hein, quand on fait un tri quotidien, quand on fait un clear, c'est Oui. pour les préparer. Bon, les matchs qui nous sonnent parce que c'était très difficile d'avoir les matchs amicaux. Oui. Mais je pense que dans l'ensemble, quand on voit le match d'Ina, la GSK méritait nettement de gagner le match. Hein. Il faut pas, c'est pas parce que avec Dina, car il y a eu des occasions qui ont été ratées juste après le but Mbia, qui a été encaissé par la GSK. La GSK a bien réagi, Ahmed Ben Chaïra, Ahmed Ben Sayah, ils se sont créés des occasions de marquer des buts, d'égaliser, de marquer d'autres buts. Mais sur le plan de la qualité du jeu, il n'y a rien à dire. Maintenant, مازال les derniers réglages, مازال. On n'est pas arrivé Oui. aux derniers réglages. Les réglages l'effectif complet, parce qu'il y a 3 joueurs, puisqu'il y a des joueurs en défense qui n'ont pas joué, donc ils vont rentrer. السكينه وكاين دينا وكان ياك دابا دارس دابا لينا كون ديش ليكيب يساعد قرص ليكيب تيب نربح حاجه نكوني نو سي l'essentiel c'est de faire tourner un petit peu tout le monde. نجي باقي يبني يكشمد فلاح يعني يكشمد دي ماركان يكشمد كرومنين يكشمد c'est de nouveau dans l'équipe, donc de les voir jouer et puis sortir avec un match, c'est pas vraiment méchant. Hein. Oui. Un 3-3, c'est un match amical. Le match s'est joué dans le fair play, mais c'est un match disputé. Les deux équipes, on a vu les deux équipes qui voulaient gagner la bonne se font donc une scène, mais malheureusement, avec le travail qui s'est fait, bon, c'est comme ça. Si on commence à Dima, c'est 13 matchs sans défaite. Les nuls Dima, c'était des victoires sur victoire. Hein. En 2018-2019. Il y a la baisse de charge, l'équipe de la préparation. Oui, oui. Ils vont continuer, mais une fois qu'elle va dire au championnat, on va dire va avoir une baisse de charge de travail physique et tout. On va dire va avoir que des matchs, il va avoir des entraînements légers. L'équipe va reprendre, on va se mettre à niveau. Mais il faut recharger les batteries, il faut recharger les acquis, donc il faut travailler, il faut charger le maximum possible sur le plan physique. La compétition, il va y avoir une baisse de charge au juste niveau pour entamer la compétition. Mais je pense qu'il n'y a pas le feu à la maison, l'équipe tourne bien. Maintenant, sur le plan des résultats, c'est un match de préparation. On voit beaucoup plus l'aspect cohésion du terrain, il y a les joueurs, les anciens, les nouveaux et tout. Il y a pas mal, l'entraîneur il a pas mal d'objectifs dans une rencontre de football. D'ailleurs, donc est-ce que les gens ils vont la voir. Le match, la préparation. Donc je ne pense pas que il faut pas crier au secours, il n'y a pas le feu, il n'y a rien du tout. Hein. Il y a certains qui essaient de mettre la pression. On ne met pas la pression dans des matchs de préparation pour une équipe jeune comme ça. Il faut l'encourager. Il faut. Ils se sont donnés à fond du terrain. La circulation du ballon. C'est vrai qu'on dépense. La dépense n'est pas complète. La dépense de ce qui n'était pas complète. Hein. La dépense, c'est un joueur aguerri. C'est un enfant du club, il a été c'est un enfant du club, c'est un joueur aguerri, il y a aussi ça à dire. Mais malheureusement, c'est tout à fait normal pour l'assant, il veut le préserver, Tizibali veut être préservé, donc Daniel fait les attaquants. Al-Toubani, c'est un bon joueur. Il est de très bonne qualité. Il peut faire quelque chose de. On sait, tout le monde l'a vu, les matchs et tout. C'est un joueur combatif, il lève et tout.
Donc, un argent, il faut donner le temps, il faut absolument. laisser les gens travailler, on laisse le staff travailler, on laisse le staff faire les réglages nécessaires. Et Oui, puis, l'équipe, c'est pas le championnat, c'est pas les 30 joueurs qui vont jouer, les 27 joueurs qui vont jouer. Il n'y a que 11 joueurs et les remplaçants, 14, maximum 14 joueurs qui vont jouer. Mais actuellement, c'est tout le monde qui joue. C'est tout le monde qui est mis dans le bain. Il a quatre niveaux, il a des anouas, des c'est ça le travail de préparation, c'est ça le. Mais si les matchs amicaux des gens commencent à se rouler, le match amical, non, oui. ça ne sert à rien de crier, de s'alarmer, rien. Il n'y a pas de quoi s'alarmer. Hein. إني Alors, كان quelle est أسلم l'équipe أسلم oui. pour les prochains jours ذا شو البروغرام لا جي اس كان يتساعوا Les prochains jours, ils vont reprendre au stade du 1er novembre, incessamment, ils vont reprendre, donc ils vont se oui reposer, ils sont rentrés chez eux à Saki, donc ils vont reprendre au stade du 1er novembre. On va dire, il va y avoir un match amical. On va dire, il va y avoir d'autres matchs amicaux qui vont se. Et puis, peut-être un quatrième stage, oui dans les environs, parce que la compétition en Basel, elle met le eh, 27-28 novembre, donc, oui ça attend le chouïa, peut-être qu'il va y avoir un quatrième stage d'équipe, hein. oui C'est pas encore arrêté, c'est pas encore décidé, mais je pense qu'il va y avoir un quatrième stage pour permettre à l'équipe de se regrouper, d'aller ensemble et tout. oui Ils vont travailler d'autres aspects. Et quand il y a un regroupement, c'est autre chose. C'est tout le monde qui est là, c'est tout le monde qui est concentré sur le travail, c'est tout le temps de réunion, donc le message il passe mieux. Donc, بصح non, il y a un programme qui est tracé entre la direction et le staff technique. Donc, la direction a mis tous les moyens pour le staff technique. Donc, s'il voit qu'un quatrième stage est nécessaire, il y a un quatrième stage. Mais immédiatement, c'est la reprise au stade du 1er novembre. Et puis, il va y avoir le match amical contre le Paradou. Et puis, il va y avoir d'autres matchs qui vont être programmés. Parce que la compétition يقدر ديلي وكي كونت de البارادو يقدر ديلي normalement, c'est le 20, c'était programmé pour le 20, mais le Lyon, nous allons la mettre qui était aux zones à la ville de Zaya. Voilà mais c'est programmé, hein. Et côté recrutement, d'ailleurs, c'est terminé pour la GSK, non? Le côté recrutement, ce qui, par exemple, j'ai pas de Hadaradaf Al-Toubal, Hadaradaf Boulhia, Hadaradaf Juma, il y a aussi Abdoul Sherif Chakarni qui a été recruté, l'avant-centre Ibrahim Tishrif. Oui, non, il a une préparation spécifique qu'il est en train de faire puisqu'il est en retard. Oui. Donc, oui, dans le Dichem, on ne l'a pas vu, ils vont l'essayer. Oui. Peut-être il va éclater, peut-être il va marquer, peut-être. Absolument. Voilà un petit peu le recrutement, comme quoi rien n'est fermé pour le moment. Le staff technique, Zilfani, rien n'est fermé. Et parce que ça parle justement. Le 27 octobre. Parce que, Salim, parce que ça parle justement. Parce que ça parle justement avec la presse et les réseaux. Zilfani, il veut un bon avant-centre. Voilà. Est-ce que Zilfani, il n'a jamais dit ça, mais il a dit une chose. Zilfani, si on en a besoin, si on est dans le besoin de se renforcer, soit en défense, soit en milieu, soit en attaque, il n'est jamais trop tard. Nous avons jusqu'au 27 octobre. C'est pour ça qu'il est en train d'essayer de voir les manques, les manques et tout, pour essayer de décider. Il est le 27 octobre, si le 27 octobre, il est entre la direction, il est voilà, c'est utile de renforcer l'équipe, on va renforcer l'équipe. Donc il n'a pas fermé les portes. Voilà. Absolument. Maintenant, avec Dino, c'est un attaquant, c'est un milieu de terrain, c'est un défenseur, je ne peux pas. Mais Zilfani a été très intelligent dans sa réponse. Il a dit ouvertement que les portes du mercato, le mercato n'est pas encore fermé chez nous. Nous avons jusqu'au 27 octobre. Mais d'abord, il a dit qu'il est mis à l'épreuve. Nous avons un match qui est enlevé, qui est le parade de Fniwali et tout. S'il va juger utile, qu'il faut un renfort, c'est lui, c'est le staff technique, élargi, les assistants.
il va voir, donc certainement, il va proposer à la direction, et la direction ne va pas refuser, puisqu'il n'est qu'une marché pour la direction. Donc, il a un petit peu l'accord de la direction. Voilà le. إبا تنميرتي كما السلم ما السلم كلارين اون ديريكت يا خويا يقبوا مازال يقبوا لا جيسكا ولقد يحب لا جيسكا وزميت صفر على العقل مازال الحال nous avons encore le temps il faut faire confiance à ces jeunes il faut pas les décourager خاطر quand on voit les commentaires pour un match amical حاجه on s'en prend des gens non il faut laisser le temps au temps donc نجي الوقت الوقت نقارن donc nous avons jusqu'au 27 novembre, l'équipe peut se faire à tout moment زر داك قريز من الماتش من وين كاينه الحاجه خاطر خصوصا من خصوصا فاس لي جوار ما غادي نحسب اكثر ديجا نحسب ايتاب بسلام غادي نحسب ولا تيزمستي جيبالي غادي نحسب التوبا غادي نحسب بولاحيا غادي نحسب جيم غادي نحسب قدور الشريفه كاين سيتي لي جوار كي سون سونسي اتر جوار ولا شي دونك ils ont donné tout ce qu'ils ont, ils ont joué, ils ont bien joué, ils se sont adaptés. Déjà, l'adaptation, c'est quelque chose pour le staff technique. Ils se sont très vite adaptés, le groupe, et tout. Le résultat final, c'est un match nul, 3-3. Mais ça ne veut pas dire 3-3, c'est la fin du monde. Non, c'est des champions, des matchs amicaux, des matchs de préparation, le championnat va dire. Je sais qu'ils vont démarrer enfin par le championnat. C'est pas parce que après GSK, Hadjana, loin de là, c'est un jugement comme ça. C'est un avis زرا بلي لا جاسكا تخدم حاجه غاسكوزا كيف خاطر الطاسي يخدم لي زاناليز نسنتورا هكا وكل يوم زرا لي في الشامبيونا يبون ريفوار لور كوبي سينين نغلط مع الحاجه دونك il faut pas qu'il on ne peut pas vendre la peau de l'ours avant de la boire c'est un proverbe il faut laisser les jeunes qui travaillent. Nous avons un bon groupe, on va les encourager, on va être derrière eux. Je sais qu'ils vont faire quelque chose. Ils sont animés d'une très bonne volonté, ils ont des capacités, ils ont travaillé très dur pendant les 3 stages équipes. Quand même, c'est très long, faire 3 stages d'affilée et travailler physiquement très fort. Donc ça pèse un petit peu, la fatigue se ressent d'elle-même. Donc, Inch'Allah, les prochains matchs ils vont nous faire de bons matchs, ils vont nous faire. C'est la production des joueurs, le terrain combatif et tout. الحاجة يفرحنا Inch'Allah, ils vont rectifier. De toute façon, il y a des réglages à faire au fur et à mesure. Ils vont trouver la recette qu'il faut pour attaquer le championnat en force, Inch'Allah. Le 27 novembre, le 28 novembre, à des cartos. Ça veut dire la première rencontre, Inch'Allah. Inch'Allah. تنميرتي كما السلم بالك كان دارني مو كان فاكس تصير امك ذاكي ذينا لاكوي لا ريجون بوقفو كويت مازاليك يوقفونا تقولوا Non, ils sont rentrés. L'équipe est rentrée. Il n'y a pas de. L'équipe est rentrée, donc ils les ont libérés. C'était pour le chouïa, droit le 1er novembre. Le 1er novembre, ils vont reprendre, c'est une reprise. Et puis 2 jours après, il y a le match. Le match, on n'a pas encore. Ça dépend de là. Le match soit il a le lieu n'est pas encore arrêté. Mais bon, ça plaît. تنميرتك مقران تمي يتسوى في قضيتنا ميرسي نجاو لهنا روح دوايض تنميرتي مسل كلارين دي كان يدنا نسيس كلفن ستايوانت لا جي اس كان لا كومونيكاسيون دو لا جي اس كان يتكي ديدنا اكاكين pour bien sûr satisfaire le besoin des supporters en information. Donc تنميرتيس يمين إدي كان يدنا هكاكين أكد ولم يجوفد غفطس تمثال فوالا يا تكفري ناس un instant تكفري ناس c'est un problème de voilà
التكفاري ناس ادعي ودود ادعي ودود ما جدك ادعي ودود أدعي رشيد دقيقه كان جو في لونسي باش اكيد نطف لا فيديو دونك اعاود الدك اعاود افتح الفايبر سياكيني وداعود سياكيني باش اكيد نطف لا فيديو فوالا سمح لي كان دقيقه قم كان قم تروح رشيد ما بغا يفتح راه نو يفتح نو سي بون واخي لا يفتح ما يفتح خاطر فوالا زمر داعود تكفري الناس اصوض غورك ما تبغيض عدد السيولود اصوض غورك التكفري الناس نتراجو تكفري ناس دي سيول ذي الكندا يتكديدنا نسا هما يسول اون فيديو سنيتان مرتينك يمرديكي اون فيديو سي بلو كلير هكا قارن مازالو دفي غير ذاكيني مازالو دفي غير تكفري الناس ايوا سي بون لا سلامك التكفري الناس سمحي دقيقه هتسالي ميم لو صون فوالا على السلاماس التكفري ناس ام كي تسيري تكفري ناس فوزالي بيان سافا تري بيان سياسي سلمى سينا تنميرت كل اكيد ديناكلي وي لا سلامك هذيك باش اكيد تسلا ذاكيني ام كويس سافا ادعي ودط اي خطرو كي تسلي فوالا بالعكس لازم يسلم يند يهضر في الماتش بوساكي وي يسفهم شوية وي وانت قلت لي نايد جوستومون خش طاقو ميم لا ديفونس تخش شوية والله وي ان بون سميتو شنو un bon défenseur, un bon 5, un bon un stopper, il est قل. وي إنايك تورا تسلي سيد إنايك لونترينور ليكيب تكنيك كويت اون جينيرال تسيين باش اد كل يوم هذا سفكنا مكانيس الزرن مكانت نوتيليزين من بعد الزات سي سا لو فما شبه الدنيا فما شبه الدنيا مي لو تريك دون تو سا كاين عايد لا نولي يخدم يلسن لينا لا بغا بالون يلسن زرير وتقرا اسمه ويلسن باسكو جو سي مي ناد اخو دون لا ديفونس خاصك لان وي كيما ماركين ثلاثه دموع زعما دموع ثلاثة ماتش ميكال مي ثلاثة سي ان بو طرو زايد شوية يعني المديار ماشي لافريك لا مشي مولود ديالنا لوسما لا مشي لا في ساعات تكون بيان سور زيغزاغ match amical, c'est un match amical, je suis d'accord. Là, vous voulez match amical. Mais باش يماركين ثلاثة إيف جايث ديفونس نو إذا قالت تشتغل على دمو ستادير كشتيني توان كي شوية تكوكرا شوية وي تكوكرا كي اسم دينا ديريكت كي حملها في تدينا عيني العين تخممها لا فيريتي بيان سور شنو اللي يخدم سندينا زريع جو سي متساوان اون سابيل ولا با بالون سومبل زريع ماشي لا والله وي نايت كتني الدنيا لا ديفونس هكذا نافونسون العالي خصنا il faut pas on fait les mêmes erreurs du passé ما شويه دامو ايش فوت ما شكل لو ماكي وشويه ماركي قصد انا حال ماركين كلي وي كمان ماذا الميليو دو سيزون ابري كيف سنه نعم وي نو تي قاصد ديني وي دابا ولا سي maintenant qu'on bouge si il manque
un bon stopper, un encadrement et la défense, c'est pas la peine de se c'est un match amical. Un match amical, c'est marqué très tard. Oui. Non, on n'a pas ballon, on sait comment ça marche. Hein. Absolument. Ben. سهل الحق على كل حال. Non, parce que attends, on attend à la dernière minute, après on reçoit. Après, si on peut corriger maintenant, on va corriger. Après, quand ça commence la compétition, c'est autre chose. Oui, absolument. Ticket net, 0. Ouais, c'est pas grave. Ça arrive, Ticket 3, tu marques une traite. Ça veut dire qu'il y a quelque chose qui ne va pas. Ça fait un mois qu'on prépare l'équipe gay. Je me prépare maintenant, non? صح absolument. Je suis en train de critiquer ni l'entraîneur ni la direction. Je suis en train de dire je suis pour la GSK est forte. Et puis maintenant, on va être fiers d'eux. C'est tout. Absolument. Mais en connaissant un petit peu dans le foot, marqué 3 مدية ماشي تحقرات على كل حال. Oui. Mais il y a لما يلقى un bon 5 et في المست décide il va encadrer les jeunes في الدوري avec un avant-centre العادي. تفضل دينا داك الشيء باللي الكويا كاين 3 بوت انسكري بور لا جي اس كي قريح شويه. هذا مو سي نورمال قرحت ماشي قرحت شويه مليح. مي ديغني غاين الصراحه سيك لاطاك تخدم ديغني 3 بوت سي با دو لاطار تا لاطاك اللي ما ماركات 3 بوت ما ماركات 3 ماركات ماركين كي صاروا بينهم ما اي تورا بون سي دي شوا على كل حال. هذا ما نفبر زعما قلت ماركين لا تماركين فيه كيف تقول راجع وي انت على كل حال هذا هذا ولا بقول الحبسه باسكو روح افلاس لا سيدي فراك شطع الى قال فراك ناصر كوما ميا دي جون بيتيتر سي فري وتورب انا با كون نهضروا كي سميت لي انسولتي كي سور الناس في العالم نعملها. On peut donner un avis, de critiquer, mais dans le respect. Absolument. Après, là, c'était quand même je fais quelque chose pour savoir mais je pense qu'il y a des gens qui l'insultent sur le chat, jamais été pour insulter, critiquer, donner, je crois que j'appelle et puis c'est tout. Mais je trouve que c'est malheureux. Il faut que ça se respecte. Là, tu es d'accord, tu n'es pas d'accord. Il faut quand même. Il y a le respect. Il y a quand même قدر يرانا. ده صح. يمكن جا توجور تظهر كي جا توجور بروني باللي الا ما خدم الخدمه ذاكيني نقدش ذاكيني ميم لو توب شات الا قد يلي ذا زدقان والا قرات سيرين يا والنا شاك فوا نقرا دواكيني فوالا الا كون مسروق بالي كنتحزب تستحي انت قدر نو ثرا مي باش تبغى دير داكور سي عم ناصر ثرا اين كيدير في كتنا في لو فوتبول با بوليتيك تو سا je suis pas d'accord avec lui parce que le football, le sport en général, c'est politique. C'est politique. Et Canada, le film Maurice Richard, les années 40, les années 30, c'est un francophone. Daromé, il a parlé dans une conférence de presse. Le hockey, parce que le hockey, c'est le premier sport, le premier, c'est le hockey. Il a parlé en français. Après, en général, Montréal, en général, parce qu'à l'époque, c'était anglophone, hein, parce qu'ils sont plus les Anglais, c'est eux qui décident, l'administration, c'est eux.
Mais tellement c'est un Daromé, c'est un francophone, un Québécois, eh ben, c'est le meilleur joueur de hockey à l'époque, Maurice Richard. Il était le meilleur joueur. Et ben, un film sur Maurice Richard, tu vas comprendre beaucoup de choses. Et ben, c'est lui qui a fait des limites avec Montréal, en général, ça rend la ville de Montréal, le Rachid, tout ça, pour que la langue française est reconnue. Ils vont la reconnaître. Et c'est là, il y a une loi 101, la loi 101 du Canada, c'est la loi, elle respecte la langue française, parce qu'elle est partout. C'est la même, l'anglais, eh ben, c'était comme ça. Il ne faut pas ça a été toujours comme ça. Même dans le foot, même dans le sport, c'est politique. Parce que de temps en temps, c'est la GSK, la politique. La GSK, c'est quoi? C'est l'identité, la GSK. C'est le Tsakvali, Tsabazir, Vinad. Je connais des Tunisiens, des Marocains, je ne sais pas moi, des Chinois. C'est des arabophones, mais Chinois Qbaili. C'est la Qbaili, ouais. Eh ben, la GSK, la GSK. La GSK. تنمرتي ميرسي هكذا مو اسمح لي ما معليش تنمير لو يضنا تسولن بلاك تصي غدير شي على ميساج فانا تسولن التولد من هناك والله في مني موريس الشعر الى هناك ولي صح ميرسي على خير لا نصر في ولي ما من نصر في ولي كنا نصر تنمرتيك ميرسي بوكو فوالا هيا على خير على خير تنميرتي تكفر الناس اللي يسولن في كندا عبد النور أزول عبد النور لا أسلمك أسلمك دم وحنت الزلوي كاردي سلن صافا أم كتسيلي صافا الله طيب يا الحمد لله الحمد لله أما هيك ديش أنا غديني ضا عبد النور سجادي يمدو كلنا غادي هضر قبلت كاين غادي نيغ on a tendance à oublier que la GSK il était le deuxième meilleur défense du championnat. Oui. Ils ont encaissé 18 buts, la meilleure défense c'était le CRB encaissé 16 حاشا اللي بيتها فرق مغيرنا. Oui. C'est pas la deuxième meilleure défense qui dit ayant Alvin je le pense pas. Oui. Comme Rara, à mon avis, ça a des bons défenseurs. Peut-être ils sont pas excellents, mais c'est des bons défenseurs quand même. Oui. Après, dans des hommes de colonel du Canada, mais il y a un défenseur. Peut-être aussi, c'est mon avis, mais la direction aussi, c'est des experts dans le football. Moi, je suis pas expert dans le football. Et qui va être dans la défense. Mais nous, il y a quelqu'un ou deux jeunes qui peuvent occuper le poste. Ça fait, ça a une autre politique, ça a une autre vision, surtout c'est des experts au football. Absolument. Moi, j'ai des mal à croire que la deuxième meilleure défense Guilindi, du jour au lendemain, c'est la perte des défenses. C'est pas possible. En plus, dans le football, en général, stabiliser une défense, c'est le travail le plus facile. C'est plus l'attaque qui doit. Une équipe, l'attaque qui doit, ou la défense. Absolument. Parce que l'attaque, il a qu'à dérouler les buts. C'est ça. L'attaque, il a qu'à attirer surtout la créativité. Alors qu'en défense, c'est plus de la rigueur. La rigueur, on l'enseigne. Alors que la créativité, on l'enseigne pas. Oui. Absolument. Alors qu'en défense, il y a un certain nombre de règles à respecter. Tous les entraîneurs ils montrent qu'avec la défense, c'est plus facile de faire une bonne défense que de faire une bonne attaque. Oui. Je pense c'est plus à l'attaque.
surtout milieu de terrain offensif. J'espère مليح الدرجة اللي en formation parce que on a beaucoup sur les espoirs non que ça c'est en tout cas qui connaît tu vois le football sur le Daradi c'est un élément très important l'effectif de la GSK j'espère qu'ils ont en formation absolument après en défense certainement elle est parmi les meilleures défenses du championnat peut-être c'est pas la meilleure et on n'a pas d'excellents défenseurs mais on a des très bons défenseurs c'est clair et net انواع اذا جوار مليح يعجبني يلا ديفونس لا جي اس كان يفي تشكلض يعني شتي كان في اللاس يمكن sincèrement كراو ساعات زعما des excellents joueurs et la défense c'est plus des bons joueurs c'est وخصنا وفزنا مليح c'est le travail d'équipe c'est le groupe qui fait la bonne défense absolument c'est pas vraiment des individualités parce que l'Indy, c'est les mêmes critiques finalement. Oui. Mais au bout du compte, c'est la deuxième meilleure défense du championnat. 18 buts encaissés, le CRB 16. Finalement, c'est les joueurs, sur ce qu'attendent des Néerlandais, finalement, la GSK est arrivée à faire le mieux. À mon avis, individuellement, les défenseurs de la GSK, il y a des bons défenseurs, mais ils ne sont pas excellents non plus. Sinon, on a de l'équipe nationale à Randel. Absolument. Je pense pas qu'il y a jamais un défenseur aujourd'hui à la GSK qui mérite de jouer en équipe nationale pour l'instant. Après, c'est l'avenir, on se racharde. À mon avis, c'est plus le groupe. La défense, c'est plus le groupe. C'est plus un système défensif que des individualités. Absolument. Oui. C'est pour ça que تقلق مليح في الافير كاين لا ديفونس كاش تقلق مليح فريمون سي لو 10 لو 10 سايون en tout cas نزراتوك بلي كيمقار ديال عمار c'est un bon joueur j'espère il va faire un top Daraji j'espère il a beaucoup de qualité hein c'est clair qu'il a beaucoup de qualité après j'espère qu'il sera en forme donc croise les doigts Après, pour les autres postes, généralement pour les ailiers, on a des bons joueurs. Au milieu de terrain, on a des bons joueurs. En défense, on a des bons joueurs. On a un bon gardien aussi. Sincèrement, je pense le travail qui se fait actuellement. Après, sincèrement, les joueurs تحضر لك l'entraîneur il doit te donner ta chance باش هكا يجوجي وكيف كان لا شانس انك الماتش amical c'est ما يكتب صافي il est obligé de faire jouer tout le monde c'est normal c'est وصف كذا راه جوار مسكين الماتش amical يلعب سي ما تصلعفو c'est pas l'équipe type qui joue c'est normal qu'il tourne l'effectif c'est pas et du coup finalement le résultat c'est pas l'objectif c'est de voir tout le monde à l'œuvre. Absolument. En plus, sincèrement, si c'était vraiment le résultat qui compte, ils vont pas faire des trucs quotidiens. Pour un joueur de football, un truc quotidien, pas d'organiser des matchs à Fikilt, c'est compliqué quand même à gérer. Oui. Ouais, il y a tout ça. Après, en tout cas, il y a un J'ai dit que c'est une deuxième meilleure défense, c'est que je crois avoir dit. C'est ma logique à moi. C'est simple à dire. C'est comme ça. Ah ben. صح تقدم واحد. تنميرتك عبد النور. ميرسي بوكو مدي قضيتنا. صح تقدم واحد قيم ديالنا. واحد واجد تنميرتك ميرسي بوكو مدي قضيتنا. سني تنميرتي عبد النور يتسوالي ما كان ارتمينو ذاكيني. فوالا ديون حبيب تدويلت وهذا نسى فوالا اسنين تنميرت إمي إديكاض يدنا فوالا نتكمل ما تفهم هذا السولم أصوات غورون ما تفهم هذا الدوي ألو لا سلامة نويد السوالن زعمر الدم محمد عمر لا سلامك عمر صفا ياك
اكيد سله سي صباح اكيد سوى لها دمو إيك الصباح تريد تفض اش راك خدمان كيني الله غالب المهم ياك تفض اش تبغي تديني ضا عمر يا ولدي ولا قراتني فا العقل الرشاقينا وي ياك باسكو l'entraîneur a gagné et il est en train de faire des variations, oui. de voir le jeu qu'il faut et l'équipe. أما مازال حلام آدم محمد مازال الكاتريام ستاج إن شاء الله ديتيك جدة تفهمها؟ ستادير تبغي دينا توريف دو مشوار ناك تبغي دينا تورانيف دو مشوار سمحتي صلاله الو وي كاين سله الو سلا كاين عمار سمحتي سوتد تسوي لا تسولم سوي دونيس سمحتي سوت على لا تلفزيون كيما راه تهضر ميدنا ما تبرونش من التلفزيون الا غادي تسمحتي سما فوالا لان الصونيه كاينين الو تسكوبي سي با كوم سا عمر الو ذا عمر توجور دام واحد وي اما راه تهضر ضا عمر اما راه تسولم سمحتي سوت تساوي لي سيد السوالم وتسمحتي ستانا لو روتور ديكوت التلفزيون اترجم من ميتفوك ليميسيون تزمر ماذا تسلم ذا شي دنام ويض اتدوالي ميما راه تهضر ميدين الا قد تهضر مستوي الموبيل نوان فوالا اصوض غورك عمر روح كمل ولي دونك الدموح بون اسنيني البرومي ماتش نربحيت الدوزيام نخسريت التروازيام ماتش نيل ترى 3 pour moi je trouve c'est positif. Oui. Bon, on a encaissé, mais on a marqué. Oui. Yeah. Mais l'entraîneur, il sait qu'est-ce qu'il est en train de faire. Il est en train de faire tourner l'équipe pour faire une équipe qui va faire face au championnat. Mais le quatrième stage, Inch'Allah, les supporters, il faut laisser les gens travailler. Il ne faut pas les perturber. On a une très bonne équipe de jeunes, c'est vrai, c'est des jeunes, ils viennent d'ouvrir leurs yeux au championnat avec les seniors Urclid. Les anciens, moi je suis d'accord, Maître Ben Shrifa, il a de l'expérience. Saïoud kif, Rayah kif. Comme ça les jeunes vont se forger avec eux. Amroun, je suis tout à fait d'accord. Le temps que وينات بولحيا وكذ وينات الليبيان vont revenir l'équipe elle va se compléter. On a le temps de préparer et de rectifier nos erreurs. ماشي كان نربح الا قيل خسر نولي لي زيرور ندلل ولي لا فورس موتريس ولي لا فورس ديتريس ماشي كان وثيت بزكتي طيس بصح يمكن العقليه ينو تاكي وقال لك يقرن نسنا بالون والسن راه ام كيسن لونطرينر يقول اكتوال ابسوليومون الو وي كاين نسل الو كاين نسل ناك وقال لك يقرن نسنا بالون والسن راه كيسن لونطرينر يقول سير بلاص لو بريباراتور كي لي زا بريباري فيزيك il y a وينات ام الفيزيك وراه غادي يدير رودولف نينا ماشي سقار il faut du temps عقلنا en plein Covid-19 عقلنا en plein crise il faut trouver des solutions il faut satisfaire tous les domaines de la JSK ماشي يلا كان يلا il faut نخسر باش نولي لي زيرورنا avant le championnat. تنميرتك عمر ميرسي بوكو ميديك قضية تنميرتك ميرسي عمر تنميرتك لا ياك يون مستيك يلفو نخسر باش نريكتيفي لي زيرورنا افون لو شامبيونال وسكا ربي ان شاء الله هذه اللي كان زيام شامبيونال ان شاء الله عمر تنميرتك
يا زايا دينا يعطيك الصحة دا موحل لي زيبور تخدموا اللي ربي يزيد اش سميني غادي سيبورتر دوك شوية لا ريسبي de ne pas citer les gens, c'est tout. Inch'Allah. Azrah Ma'afiyoun, c'est un cousin. Oui. Il est d'Itizi Ouzou Imout. C'est un entraîneur de l'athlétisme. L'athlétisme, à l'époque, il a Saïd Cherdaoui, Netsa Chaban Belqsam, ونفع بالقسم كوات يوسف عيش كمال صادق نخدم يركا كني لا كوم اتلت نور دينا مزيان سي مون كوزان اسي عفو ربي ولت ما ساتان داكي دي باري امي ساتان دي مارسي اوني اون تران دو شيرشي امي كدسن الحضران جنازه باباسن اثنا دي لي جوني اثر رحم ربي ودي فكر بالصبر مولاني مرة تنميرتي ميرسي يا عمر ميرسي يا عمر تنميرتي يمد بويض مدوكي مرحومة كي رحم ربي ودي فكر ربي الصبر اي مولانيس فوالا أصوات غرون ما يفعل ديو بعض كاين خلاغ سريد يدون أصوات يلي ما تفهم هذا ديكيم يدنا دونك ماتش نول بانكولي ونم كي توالي سي فري 3 بيت انكيسي سي ان بو انكيتون مي 3 بيت انسكري يعني صراحة ايمين ليكيب دونك انويدي السوالن ازول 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 انويدي السوالن الو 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 وي كي نسلغ الو وي وي ازول السلام عليكم وعليكم السلام انويدي السوالن ازول كمال سي اسبانيا كمال دي اسبانيا لا سلامك صافا كمال والله صافا والله الحمد لله ياك تشاد صافا الحمد لله ذا شرا غي داويض ساكي ذا شرا دينيض لا بغينا نهضر شويه في لاجياسكا نهضر شويه في الماتشا ماتشا ميكالي كيلعب ضد المديه وي وي ابسوليمون نا بغي افون تو سمحي كان زدني بروف ريتابليسمون يحناش ان شاء الله وي اسدي فكر بالشفاء ان شاء الله ان شاء الله ما إلا فلاجياس كان عاكد في الماتش كي الماتش اميكال يخمن كونتر المدية دونك جو بونس كو الريزولتا سي لو ديرني سوسي زعما باسكو سي ان ماتش اميكال وي جو بونس زعما بلي سي تو افي نورمال باسكو تورا سي لو ديبي باسكو نزمير انا نحكم في ليكيب وي كيش بونسورا جياسك على كل حال ساين بون ايكيب سي دي جون لازم شويه بك شويه الخدمه شويه الاكسبيريونس افيك لي ماتش هدت لي ريزولتا وداير تبعد مدبرني لاجياسك دي هضرني يتفاهمت يتفاهمت باللي يفو با زعما جيجي في الماتش هكايا وي باسكو سورة نون فاز دو بريباراسيون وي وزمرا رانا ديني في لا ديفونس ديما تهضر ما كنا في لا ديفونس سورتو عندك المغنيين كنادي دينا لا ديفونس كيش بونس كو جياسكا الساعة اون بون ديفونس و جو بونس كو افيك تقارن البيلين لا ديفونس كيش جو بونس تي عبد السلام اي عبد السلام وناس قارنا كنا اي عبد السلام باسكو زرقت ايلين دي اي عبد السلام باسكو ايلين دي جوستومون لانسانا بروبليم الماتش نصطيف لانسانا بروبليم لا ديفونس الور نقارن الدوزيام اونترينور ني بروبوزي عبد السلام يتزلفاني إلا سا المشكل يوصل لاكس لا ديفونس الور يبلاسي وكي عبد السلام إلا سورتي ان كرون ماتش كونتر سطيف ما إلاش فاهم وي
كي جو بونس كو راس الخطه كي يقارنوا عربا سي بيان عبد السلام عبد السلام وكذا وايض وين الاربعه وي لا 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 كي نقارن باريخا لي دو اخم من لا ديفونس لا جياسكا وي و بليس دو ك اي عبد السلام يزمر هذه يلعب ثاني لا الدر والله اعلم وي alors je pense que la défense ça a une bonne défense mais là l'attaque je pense que avec le retour نقارن وين اسبانيا بولحية وكذا نطب لنا ليبيا je pense que l'attaque نسعى absolument وكي على حسابي يعني تما ساعة تقارن ساعة une bonne équipe ان شاء الله اسكو ساكي ان شاء الله سي لا بال ان شاء الله ان شاء الله تنميرتي ميرسي بوكو ميت السولد الله يسلمك يعطيك الصحة يا تنميرت بقى على خير بقى على خير بسلامة السولد تنميرتي فوالا اصوات غور وين ويفغانا ذا يكمل لنا كرا الوقت يدون تنميرت من السولد ولد السولن يظن ولا النصر نقال لي السولد السيادة السول اون ابل فيديو وغادي الطفالة مازال غادي يعاون النصر ملا سلامس ما يفهم هذا ديوين كرا اصوض غورون اخلاق الناس كمي لنتكومونتي الماتش كيني بس كيني كونتر المديان يفوكن 3 يسوين غير 3 ذا شو الليكتورة تخدم دوكويا كيني يموت داش يتولم فوالا وقبل هذا السيول وبعض النا ادناوين غاف لباك الساكنين فاند يظل لي ريزولطان لباك دونك نناياس بالك هذا دناوين كان كرا النصر دي سوالن فوالا أزول النصر لا سلامك أزول دموح مس الخير في اللون مس الخير وكيم دوكا لنا غي حبيبنا اكتيليني تدول تاقيا بلا سلامك أمكي تسيلي ما كنت دينا إكاتو كفورنا أمك دينا غروان توراك كيناك يكثرا مي دا سيغنا صمد الحالة دموح السماطة فوالا السماطة على السماطة قاعد مانيك لا كاميرا انك ولا قرات تبوجي لا كاميرا الا قد تقعد ضربت تبوجي غاني تبوجي يفو لا ستابي اكني سي بون اكني سي بون داكور فوالا انا دم حشادين سنين يعطيكم الصحة وكيف دوكا اللي دي ساولن كل يوم يفكد مغلينس يمكن ذي عند هاديني يمكن بور موا الماتش كي بوساكي يعجبني بالك لا الغاشيون عندنا ذو كذن نغزري غالا يمكن بور موا يعجبني اي غير يعجب دونك يا دي بوت دونك يا دي بوت لا جياسكا ميم ليكيب ادموح يمكن جو بريفير هكاكي 3-3 ونا غادي يروح 0-0 غادي يروح 0-0 باسكو 0-0 فهمت 0-0 شطح فهمت عميك مي ماردين لي بوت ميم يعني ماركينا معليش مي ليسونسيال نكوني ذي غنت ماركين مدية دي مزورة نكوني نغالد يعني فهمت يعني ماشي ماركين غنكوني نموت داير نقوم ماد نغال او كونترير ستادير يا اون رياكسيون ا دموح بور موا فين توالغ سور فيسبوك اون ديريكت يعني توالغ الماتش ولا قششني ذي غنت الى ماركي ان طريب وبتدمح يعني ان شاء الله كان تنكثر سطيط اما كان يدينا مسيو كلاري يعني يوتيت على محرز بصح يعني يروح وي كي نتبع اللايف ني انا دي نخدم اختي لا تيليفزيون كي نديريكي وكنا يديفين مليح مقور اي بان فرونشمون يا ريان ا دير بصح يمكن يا بوكو دوكا لنا
وقاعد نشيطوها في لا ديفونس. كيني بور موا والله توقف غير مادام نسعى سوياد نسعى مسخان تيزي بوعليا يرند عبد السلام يتسن نورمالمون الزرير تاع واحد فوت تروفي كان يفو كدنا كان تخليطاني لا ميلونجيني هيا كان سينو ليكيب نسعى لي بون جوار نسعى يعني مرات والي نسعى الميليو تيرا بن شريفه بن شعيره عشان نرنو اتوالي لي كوتي نسعى بنواب بن سياح عشان نرنو نسعى حمرون نسعى طوبال سورتو نكون نسعى يون سيتان ديس اما دراجي اسامه دراجي وين يسمى راك يخم لا ديفيرونس داموح بصح نسعى بوكو دجان نسعى بوكو دجان مي يعني كيني بور موا يعني انا توالي بلي ان طريق غورون اسبوار ماشي يعني وكذا غاكا كيني بور موا والله ما وكذا اون كاساكي ماركين 3 بوت يعني بور موا يا با بروبليم باسكو داموح بصح بور لانستون اري تقعيد ليكيبين سورتو نكوني ماشي نخصي لا ديفونس مازال دنوفالا انوار يتفنن كان لاكس ني دنوفالا انوار يتفن بور لانستون يزمر يطف مكسقارن السويد يزمر باسكو يلعب في لاكس يلعب كان مكسقارن وين كني نروح المولوديه يروح هي وكيسميس وين نروح المولوديه ساعدو مي نكوني فوالا يزمر السويد يطفن كان ساعدو يزمر دي تيزي بو عليه غادي يغالرون كان يسالون كان السويد فما يا با بروبليم دي انت دي عبد السلام يتسن كيني بور موا نعمولاش زمرنا غادي يصوب شي طوح بجري هذا موح اما كان يخدم اسمي تبليسي سعدو بن شريفه غادي تصوب شي طوح السويد دي تطف نكون نساعدو كيني بور موا لا ديفونس جو بونس با دي لو بروبليم كيني ان شاء الله كان يفوك ام كيسقار لي زاتاكون يفوك هاد ماركين يفو با يعني ما يسيد ان بالون يفوك يعني يفوك هاد يخدم قرويش يفوك هاد يخدم على الداخل ولا غاساكي شويه يا بتي روطار لاطاكا داموح يا بتي روطار كي نتباغنا في الماتش ني ولا حمرون ما يتفضلوا نديروا واحد التيرين غادي يفكي وايض اتي بلوكي لان دي مومون داموح اون فراكسيون دو سكوند تيناك لا ديفيرونس مي طون ديك هذه قيمه دي الدوار غادي يخدم مكان نو ساكي ولا شويه بن سايحني ولا شويه بن سايح الا راطي يعني كلكو بالون يعني تروحوا ناس تطيحوا بالون جو بونس بالك تالمو لي ديرني طون كاع داموح هي ان بو دير نوبلي با داموح هي طرو تشارج نكوني كوماسين لي ستاج كيما دي مزوره لان دوطر كلوب سي لو دوزيام ستاج نكون اقل غنفوك لو طروازيام ستاج الوغ سكيفيتو هذا شو مازال الفوك هدف ثير بويا يوكن لي جواره كيناك اللي غنطف هذا اطفن كنقارن نكون يعني هذا تسعون لو ريتم سو بالون لي كونتراتاك لي باس اكسيتيرا كيني زاش تاكيناك يعني كيني والله راساكيناك يعني سانسيرمون انا الصندي كيني ما دينا الحاجه تيديني والله العظيم لو كان جيتي انكي في الريزولتا بوساكي والله شوي با انكي دونك لي الكلوب يماركي 3 كيني جو بريفير هكا 3 ولا 0-0 باسكو 0-0 دابا يعني تخص يعني السعيده تقيم اماكن كيما نقولوا حنا بين القاف والنون مي طون ديك نماركي ويرنا دير انت ما كان يدينا كلاري زقلين ياكو غندا على 4 مينوت على فان بوتيتر لي جوارنا غدايين ايزون لاشي مي سي بيان دير انت كينا كيوكنا فهمن لا بروشين فوا فو با سلاشي دون لي ديرني مينوت ما ترو ماركي نكوني غداموح نكوني توجور نقال هكا كي نخيحضروا لا جياسكا افون يعني ماشي تورا افون راني اللي نربح الله دارنا مينوت غير كاليزين يعني تورا نكوني يفوك اتخمن مليح اللي دارني هاد المينوت يعني اللي دي مينوتين كورا امي كان خدمنا بون بلوك ميليو تيران كور لا ديفونس ديران سورتو يفوك ديران لاطاكا تشوغل يفوك لي جوار كاع تشوغل ندمو ردفير شويه
هو كان المليون غادي يصب شي طوح على ديفونس، ما قال لا دير تنخصي ما نخصي لا ديفونس، ما نخصي لا ديفونس. الميليو تيران غادي تشغل شي طوح غادي تعاون لا ديفونس. غنخدم سي لو فو دير غنخدم لي كونتراتاك دير كنقارن كوني سي نارم دوبل طونسيون دير لي كونتراتاك هذا كايني بور موا والله العظيم، والله العظيم انا بور موا انا شوي ساتيسفي في الماتش كي بوساديه دير لا نوي قارناك مديه انت سين غروف القرغره سي اون غروند بوانتور مي كومام تسعى كوني سي شامبيون النار دموح شفير نكوني نتروح دينا ثوثار دينا تروح درغورنا خص درعات نرباح ترى فوبا يعني نصغروا هاد لي كلوب ان ريمنا نكوني الصح نكوني لا جياسكا نيتهض وكينا كي قعدنا في لا جياسكا نزيف معناته راه اقل كاع سواسيه رانا كاع كيف سي فري اون بون ايكيب. راه كمل اولي مي كي دالو ريسكي في كاين بزاف الناس حاقرين مديه هادي مديه ولا غير عندها دي بون جوار تسود نكوني ديجا ساعدو دينا تيدنبويا عدادي دينا تيدنبويا توري فو با دي انت يعني سنقار نكوني لاجياسكا بصح مي تورا قلا كاع كيف ان شاء الله كان يعني الفوك ادنا في دي كلوب هو كان لي جوار كيناك اسعون لي ماتش قشيرنسن دير انت الفوك تستعفوا شي طوح هذا مو الفوك ادي كراسيني ما نسن شي طوح حد تستعفوا شي طوح باسكو سؤال صافي شحال هي كيناك تورا يفدان لي ستاج كيناك بلوس دو موا نا واحد بريسك دو موا نا شحال هي كيناك لي كلوب النظام صافي با لونطون كان يكوماسين لي ستاج نسن لانه ذاك يحبسن ام يسمى ام سيار بيان تحبس هذا محصل ام كتخدم لي زميره تروح تقم الستاجينس لي جواري سون مالاد لو ستاف سون مالاد الوغ كايني بور موا ونيني على كل حال يا با بروبليم كواش تاكيناك لا غاشي خلا انك لا ديفونس اسنيني لا ديفونس لها ويعطيكم صحه انت اللي ما فهمت نعطيك أفهمت نعطيك فارينا السينيغ تنميرتيك و تنكيتا قال هذا ولي الماتش الفيلم اللي عقلي ماركي من هضر رزق اللي خليه علي عاوني نبقاو على خير يعطيكم الصحة. ميرسي بوكو النصر تنميرتي النصر دي لوكسمبور ايدي كيدنا اخم كان يسرفم الخدمة اون بتيت بوز ودا دوغالا غورون اون بتيت بوز ودوغالا غورون ودي فان داد السيولن هذا ديكين يدنا بيان سور هذا ديكين سرفتيين كان quelques secondes quelques 1 minute à 2 minutes ادوغالا غورون دونك اكون جا د الموسيقى كاينين نولف نساعد دايتيد فوالا.
تنمير تخلق نغالد غرون ما تفهم هذاك من الاول ويفان هذا دي سيول يفا ديني دي كومونتين لو ريزولتا كيني دبوين لا جي اس كان اكو لولمبيك دو ميديا نسكمل نسلد تصبوي دي بوين لي زافي سون بارطاجي بون تكفرينا سي تقلق سي با نورمال 3 buts encaissés, c'est un peu inquiétant. Oui, il nous rassure, l'aidant le chargé de la communication de la GSK, Marcel Clarine, c'est tout à fait ordinaire. مازال خير رزات لا جي اس كا ادفقن لارينس ارزات ما يفاربي سلام دي النصر ديالني لكن كاين شويه سي اون بون ايكيب ولا البيوت دي بوين فلاحين سي فوالا سي ماجسترال ان ثيد على محرز ثورة محرز الانسان اذا رونالدو غورنا ذاك الجزائر دونك فوالا غروسو مودو ذا شو يديلان ودي سوالن يشبه ربي لحسن ايت عبد الملك ازول مثلا ايت عبد الملك امكي تسيليض ازولنا كم سبق اسمي لا سلام كم صافا فوزالي بيان والله طرب يا سؤال زهرة اخويا والله شاك فوا انت خرصومه داك الشيني ليميسيون كتخدم يمكن يعني راك كدير انا كذا بروفيتي غتسلغ والله اخبار راس نتمور سير اخبار راسنا كان زرد شويه رونتي مور سيرتو كنا كنسي قريب هنايا كاين سيرتو الغربه دونك سي توجور كان نور بليزير كو جو بروفيت كان افودي قلبا ويتاكيني نتمنى يستعجل لا كيف تسيرين دي تمور والله صافا الحمد لله ويا نكون سي افيك بليزير كي نزل اما داويض رايكس دول دان سبيسياليست مس احسن نيت عبد الملك دونك داس لغماي و ميم طون تو ستان سيليكسيونور دو سودان و ميم طون تبع لونطرينمون لي زونطرينور ديال السودان سي سا سي بيان سا il a fait de la exactement le département la direction technique donc je suis un petit responsable de la formation de la licence C, le B, le A donc voilà voilà cette semaine de Voice début de semaine l'année prochaine le lundi on va entamer un stage de 15 jours pour les entraîneurs voilà. Ça, il y aura déjà quelques petits réglages sur le côté logistique. Voilà, donc j'aurai au moins 45 stagiaires. Ah ouais, voilà. 40-45. كاين ربي تولى الساكنين لا جي اس كتخدم فينالمون تروا كونتر المديه داش راه ديني كشتيني غاف الماتش كاينين ما توالط لو لايف ني خدمين خاص لايف كنقارن اماتور سي با اون شين تيليفزيون دونك داش راه ديني فيا كاينين في لو ريزولتا كاينين يعني فوالا في لا كاليتي ما توالى داكويس كاش حاجه او رابور افيك لو ماتش كاينين اولمبيك ميديا او جي اس 3 non finalement 3 non le match صحيح donc le résultat ينفع يونيكس c'est le résultat pour l'instant oui c'est le staff technique personne d'autre ni kiné ni chini انا supporter والله supporter هذا قلقني pas le moment وكان supporter كنا شو جزر شو يخدم هذا الستاف تكنيك شو جزر يا كان ستاف تكنيك بينيفيسيينا كل الشغل لك نتسكر
complet, staff médical, préparateur athlétique, préparateur des gardiens, préparateur des entraîneurs, premier adjoint, deuxième. Donc ils s'entendront. C'est le moment ou jamais de tester les joueurs. Et ça, on n'a jamais abordé les joueurs du championnat, c'était un accord avec le match. Attends le jour du match, le match officiel, c'est l'argent, je vais essayer ça, je vais dire non. مقارنة les matchs amicaux des essais ومثلا مثلا ربح العام c'est bien ça veut dire ça donne une confiance ما تخسر c'est pas parce que تخسر gratuitement mais non tout simplement et زعما le joueur il est un bon joueur زعما تسلاو 10 minutes il a donné satisfaction donc c'est bon donc tu es content زعما تسلاو ويا مازال tu n'as pas encore qui n'a la satisfaction, parce que là, match 2, match 3, match 1, match amical. Donc, c'est le moment où les joueurs, sans le droit de ramener des erreurs. Sans le droit de ramener des erreurs, c'est un c'est le mal donc les matchs amicaux. C'est pas le championnat. Maintenant, les matchs amicaux. Alors, les matchs amicaux. C'est les gars. Non. La satisfaction, c'est pour le staff technique. Je vois pas comme ça. Bon, déjà, j'ai pas vu le match. Reçois le match. J'ai pas de commentaires à donner. Il y a un staff technique. Donc, je parle tout le temps que supporter. Et je parle en tant que supporter. Comme technicien, je sais qu'il n'y a pas de feu. Il n'y a pas de feu. La carme de notre لا كيف كيبدا مزيان l'Allemagne 3 match nul contre la Suisse 3-3 l'Allemagne a des difficultés de résultats ces derniers temps jusqu'à la Ligue des d'Europe des Nations mais l'Allemagne dans les matchs officiels c'est l'équipe c'est l'effectif voilà donc l'Allemagne qui vit en Allemagne un peu plus que 20 ans تابع الالمان توجور تساووا ندير ماتش اميكو دي بريباراتيف ماتشي خاطر الزميله لا اي لو سيليكسيونير الى اون طرون ديسيي وي هذا يتوالي ويروح تسيا الى قاس الوقت سميت ادابتاسيون باش هذيك شم ديال الجروب بالك كنا هذيك شم ديال السيستم دو جو بالك وليك شم هذاك السيستم دو جو ني دونك دي كريتير اللي مخالفين سميتها دايرين دي كريتير دوردر سميت تكنيكو تاكتيك اتليتيك فوالا دونك اش تاقي كلي سي الفوتبول ماشي اللعب ماشي كي ناقد كش مثلا الكاري ناقد ربعه يوري انا فدا كتربح 3 صوالح تربح ماتش نول ما تخسر دونك كي pour moi sincèrement je donne pas d'importance à les résultats des matchs amicaux je donne pas d'importance l'important c'est toi le comportement de l'équipe sur le terrain comportement de l'équipe la satisfaction sur le plan technico-tactique à un certain moment elle commence à donner, c'est-à-dire la mayonnaise, elle commence un peu à prendre, tu es satisfait. Voilà. Il faut gérer aussi intelligemment, si l'effectif match, l'effectif n'est soi-disant que dans le ça démarre avec des matchs amicaux. Donc je peux dire que Balak l'effectif actuellement, le staff ici a un effectif, vous connaissez comment c'est championnat, c'est un effectif terroriste. Mais il faut donner le temps, des jeunes joueurs et tout. En plus, avec le football, parce que mais là, تخمض ريزولتا خدم كانت الخدمة ولا تسمنا سوين الخدمة كان الطرواية النار إن شاء الله حسن سلامة أخمن des bons résultats. Donc voilà, qui est en tant que supporter, je parle en tant que supporter. Absolument. Voilà, comme toujours supporter fidèle de la GSK, malgré la fédération et tout, mais toujours, à fou de la GSK, Inch'Allah, toujours, voilà. Absolument. Mais je ne parle pas, c'est-à-dire en tant que chauvin, je ne sais pas, le chauvinisme dirige. Bon, je parle de la réalité, il faut être logique. Donc voilà, donc. Allez, c'est un message des supporters, mais c'est pas pour. On dit هكا ودينا كنت قلقت على les matchs amicaux soit كمان يوكني ريونا ديالو هذا يخدم لي زيسي هذا يخدم السيستم دو جوني ناس هذا يخدم voilà ديال دي جوار تقلقت على voilà donc le staff technique il est je pense
j'ai déjà contact avec certains, ils sont conscients quand même, ils sont conscients de leur travail. Donc, la chose, je ne كانش شو طحنا الوقت ديجا الموضوع de نوفمبر نورمالمون ريبروني الشامبيونات دونك ديسي لا صداق تستويل يا خير اخي وجهوا لي الماتش نفهميكم انا ريكتيفي لو تي لكني غنوغال بيان ولا غنوغال لي ماتش اوفيسيال داخل كتوقول خاطر مالا نربح لي ماتش ميكون خاطر يا خير تو كي هذا قصنا لا تساكوين لو مون كي قلت دونك il y a pas de fou voilà exactement. Absolument. Et ben, merci, Nait Abdelmalik, voilà, merci, Mid Saoulod, Mid Boudawel, Fayekini, qui rassurer les supporters, voilà, donc on est rassuré, imité de Nerdikchini, on est davantage plus rassuré, déjà claré, Zgli Nayard, Amki Wala, Koutamselt, plus dernier, Atas Boudi Dibou, Hachan, تكفر الناس يتقلق شويه دي ثمن كندا فوالا تنميرتك مسنيت عبد الملك جاونا هنا ارتوفات قوانا تنميرتك ارتوفات ميرسي بوكو تنميرت مس حسنيت عبد الملك دونك فوالا لا ديريكسيون تكنيك لا فيدراسيون de football du Soudan دينا يطف دونك يخدم القديشينس اتيوفق ربي فوالا وزرا غير ما إلا ولا ديالنون سان 22h36 ترى ما إلا ولا ديالنون مولاش انا عديت غير كرا يسلن اون اتوندون بالك هذا ديسيول هو بعض دا شارديني فغي غادا داوي كان يسلن لو باك سورتو فوند لي ريزولطان لو باك الساكيني ثم زواروث هذا دناوي بالك تصويره ياكيني تقشيش تاكيني درع الميزان سالم كور ليليا تسناويث نالو ليسي علي من اللحن درع الميزان نساتي دي بوين لا ميور مويان الباك داكيني دي الولايه نتيزوزو 18 تيشيرت 60 غاف 20 دونك لا فوتو كيني بوتيد لا كونسور ناغ صافيا بارودن نهار تيفي فوالا دونك تخدم سا روبورتاج بلا شك بوتيد دي لا باج فيسبوك سينا تيدنبوين اسيني تنميرث اسيني تمزور فيليسيتاسيون يقشيش إليليا واسيني يعني تنميرث وكمعين ربي صافيان بارودن كمعين ربي القديشين تخدم القديش العالي دي نهار تيفي تسوي دي روبورتاج انابيتويال وتنسوالا ميم لا شين كي يتخدم هكاكي نسات يسورت دو لوردينير لي روبورتاج ينس توجور كولي على لاكتواليتي اتيعين ربي فوالا فغير هذا داوي ثورا ديغني دونك ذاك التصويرات تيسناث ذاكي ثبتي الراديو نتيزوزو واخيلا تواشول تكويث تقشيش تاكينين يربحان ليليا سالمكور درع الميزان تسنويث درع الميزان برافو فيليسيتاسيون ذيف قايث وفرن تد سنة تقشيشين تقشيشين يدي تساوين مليح يدي تساوين دبون ريزولتا اما ذي الباك القرايه يفنتاغ تولاوين صح يعني حرش انت حرز ربي
تقشيشين غارنت سون فريمون انت عين ربي تفانت داك الطبيبين تفانت توت سورت ميتيي تورا انت عين ربي دونك ذي فكايس سنة تقشيشين ايديو فرارن يوث قالناس بوغ وسامية تسنة منصور روزا بنت لا موين 18 تشهر 29 غاف 20 18,29 sur 20 et de pointe la moyenne dès le bac c'est une très forte très haute moyenne où nous ثكيني تمزوات بوغوا سونيا ليسين ملبو ماد منصور روزان الليسين نسيد علي البحر فوالا راديو صمام لاباج فيسبوك راديو صمام سولفتيين ديك بوتيتر قبل لي فوتو نحسن عيد عبد الملك ذاكينين فوالا ودا نكمل غاف القديش لنا الدوال غال القديش لنا سولفتيين سولفتيين السليم فوالا الدرجة كيما الناس فوالا دونك نتكمل منصور روزان اللي سيد عليه البحر دونك بيتيد راديو ثم تلا يوث تقشيش ديالني يساعدان اون طونك كونديدات ليبر عرور مريم ديما دي فكايس ايدي بوين الباك افيك اون موين 18,25 Surtout, c'est rare qu'il y ait un candidat, une candidate libre de donner une moyenne pareille. مبروك félicitations وياكم مبروك dernier et Arour Mariam candidate libre et du point 18,25 c'est vraiment inhabituel c'est une très bonne chose كسواليم في قشيشين ذي فقايث نتي يتمزورا دي لا مويان يدبونت ذي الباك c'est une très bonne chose فوالا دواكين يبغي هذا في داوير يشبه ربي ذاين تعايم إمي تعايم وين كعايم داير ونديني إمي تعايم ويذن كعايم دونك نسدو باش هذا نحبس تدويلت لان ويدي ديبوين دي لو توب شات اسنين غتن ميرتنون ويدي ديبوين اكويت لي بوين دو فيدي هنا اين يسي فرحة سيكتوالي لو توب شات نا ذس ديان de plus en plus يمدانا فهمنا غيد ميم لي باج نظن لويد يقولن اروفريد كلن داروفريد فدان تسكن دي كومونتير اكسبتابل ماشي نعلاتني يقردان وتصربان راه باسكو خاص الا ويردو السينارا ولاش فلاس مي مايلا يسعير تصرف ديال ناو يسعرف يتصرف ديال دينا يوعر دان ما قلنا دار لي ريزو سوسيون ولا يوت لاباج فيسبوك دايما تغلط الغاشين سي انكرويابل c'est incroyable. Puis le projet de création d'une association de supporters de la GSK de Saint-Denis, c'est une فغانا تشدن على لا ديريكسيون لا جي اس كا ذي الكذب في الكذب وإلا قرادة تسكديبن سي فريمون تسدر غير اسم لاباج كيني المهم تسافم دا شي بوين داتايا ذي ساندوني تاكين تسالين اون اسوسياسيون على صولد اتسيتيرا ذي الكذب في الكذب l'association أردي توكرين إن شاء الله توكرين l'association des supporters de Saint-Denis c'est une association purement indépendante de les supporters la GSK فغانا هذا تسمليلن هاد تولين لي ماتش انصومبل هاد تمعاونن هاد ميوسانن اثنا ذي الغربة هذا ما كان
دونك نكوني نقرد في غريون الوقت وقفنا كذا ديالي الكلوب دي سبورتر ناقش حاجه وقفنا كذا ديالي ولكن نكوني ناد زمر ما تورغانيزي منون لي سبورتر لا جي اس كا زمرن ادكرين دي اسوسياسيون à l'étranger c'est facile لكن peut-être c'est un peu plus difficile du côté de la réglementation c'est très strict mais à l'étranger c'est facile un groupe هذا créé ومن بعد ان جروب نادي كراي تزمر ما تكراي من دي اسوسياسيون ذا شو اسقيم كاين لوبجيكتيف ني لاسوسياسيون دو سبورتور ا كاركتير سبورتيف عندها تسمع ما تميوسان ما تسمع هذه اليوم يظن انها تفدم راس تيشكي ميوسان بلوس ميوسان بغيرا ونسا ممكن اندر تسمليل من العاليت دونك لاسوسياسيون كاينين elle n'a rien à voir avec la direction de la JSK. Donc c'est un démenti mais à la page Facebook n'importe quoi, ils écrivent n'importe quoi. Donc c'est pas parce que c'est une association donc je le dis et je le répète, c'est une association indépendante de la direction de la GSK تمرين كل سلحد غف ساعتين 12 دساون غف ساعتين دساون ذي ريستورون يكينين كافي ريستورون يكينين يلان ذي سندوني قرنس لي دو فرير سينوات مثلا دونك تزمر ماذا تروحهم مثلا من باريس تروحهم اتوليم تهضرم السليم لاسوسياسيون كاينه مرد الفغي غادي لي دي اسوسياسيون نيضون عندها نيضون ومن بعد تخمم اون سورت دو فيديراسيون فوالا دونك دواكي كان ازمرا في دينيا وطريق انا ما الا ودي السولن ما الا يبغى دي السول اندرني بالك ردي السولن دايا كان إزمرا هذا في ديني الساكنين غاف تمثال تاكيني مازال دنو غالا يمس وكراي د لاسوسياسيون كاين ان شاء الله هذا ديالي باسكو سي بيان سي دون لانتيري العباد راهي يخدموا لاسوسياسيون بويكراسن وذي غني سي دون لانتيري كيس نقارن ميم دو لا جي اس كا ازكا ما قوانت لي زاسوسياسيون تاكيني ما تحوايج كرا نا أتنسعو ذينا سيدي زمرنا ذا سنطلب نكاش حاجة أنا سنسيد فرون بوركوا با فوالا دواكيني إفغيغ أثيدينيغ ونينيغ جاكون دير خير لنا إش بعد ربي نبض 22h47 وقبل هذا نروح بالك بغيغ هذا تساعدي روبورتاج دا قديم على كل حال مي كومام بغيغ اسيداويغ ستان اونترتيان يخدم يون وحبيب مدا كل نامي ان كرون تامي وكان يدير بلالين دونك هذا تساعدي روبورتاج كيني هذا تواليم ما تفهم هذا تواليم سرفتي كان في دهكي كشطوح انفكيس ليميسيون كيني فوالا سرفتي الدقيقه الدقيقه هاد السالي فوالا يوليد c'est un entretien يخدم mais التصوير mais quand même c'est intéressant ويمكن c'est l'occasion dernier أدوالي حبيبنا يدير بلالين donc voilà ça va arriver voilà un instant voilà أنا فكرت سوايا كينين دونك سي لونترتيان كينين يخدم يدير بلالين تقيس لك الموسيقى توغاشيس او ميم طون il a répondu à quelques questions يسواتني وليني
جاكن ذي الخير لهنا أكون يدمليلا ذي تذويلين النظام ما يبغى ربي سلفتيين دقيقة القاضي كيني أكون يدمليلا غي تذويلين النظام ما يبغى ربي ارتفاث. المند نرحبا نجرجر نوزليس إيدي تشيلين نغيب ذانا السكين بس الخميس دقخم قدرس مولودات معمر تمدين تنتيزي وريدو من أيام هذا السنة 19 ديسمبر نملالد أنا زور وأمير وذي غنين يدير بلادين يدي بول قديشيس غارو مكانكينين أكن أدي يخدم أين ومقارن لابونت ديديكاس نسقساتيد غاف يصنفارني نسر ولدي دول قديشي نسر أسيدنس أزولا يدير أمتي السيليض أزولا محمد لا بأس لك يسال خير ولك شم تسيليض صافا الحمد لله ما صافا بابا عاد يسلم ربك ان شاء الله ان شاء الله كاين كيدير ماشي دابا ينوت السكينه من التوضا كاين كان كاين ساقي بغد سين يمد نصف رايه ونصف قبايلي ثوار فرانسيس وكذا سيدينو نقارو نشنا ونا نسيدي فالونتان نفتح مذو شاكني سقارن شو كاغد راضي في ترى خير هذا لو كان فتح مذو السماغ صاتي فوالا صافا ملي كيدقارن غاشنو في الناس صافا ثورة يعني شيني غلان وذ يوفان لما ننسن ما ذقوين شني ما ذقوين يتارو ما غرن أي نوريهم بعد ما دوغال هذا كثورا يعدن كذا قمدوكال بون كان يدا ببري يعني تكثير نسن داينك لي عجبن إلا وين دا وفاني ما ننسن ذيك السن أو إلا داني وين دا يدقارن بركة ذنكور نصوض راه غارنيهو نسن بركة ثور فهمنا راه معنا ذا نشتنين كاين يتحمل غير الغاش تحمل ما يديني وين يخص وياكي ذاكي لو كان خيرك كان غنات اي غير وكني هذا كمل غادي نرنيق اما ذكوين تارو اما ذكوين شنو الطاح مذوش بغداد طفي نفوس اتخيلك مرذي ثمليض مسياق قاعد ومحروس تتنادي تثدر تزريض ما طفنت ذي فوق الروس تنادي تثدر تزريض ما طفنت ذي فوق الروس كي يقدر شي كيتساوي دفرة نيت معايش انا قدمت الزيادة انا غنمشي محسوب تبغى دينا في دريم واخاطر نو يعني شني باش هذا عايشة غادي عايش اون جينيرال ومذياز وشناي غاس شناني نسكن ناس وين كان يتارو نو شكرا يمكن وقار نوخ زيادة حمل غاز شنو حمل غاز فرو حمل غاز زوري سوماتا حمل غاز دارو خدم غاز ينكيني ديجا إذا زورا في يويد يتنادي نظغران نغاد سلم فوالا والسنة كي خدم بغا كني قارني ناني ساباتيك يوكني هذيك الساعة خاطر حوايج الوقت يوكنا دارو قليلة تارو تصل الشغالة ثاك كني يتما قاد غمرو قطع غرا ما كني قرنا فوسنا ثبرو غيوس
دونك ني غدا سكوساكي اتجا كان كاكي ثيراياكي ومن بعد هذا الوغال غير ارسلم مدنة تصدصان مذنك لا تروح مثني عاشنك لا ترقو مدنة تصدصان مذنك لا تروح مثني عاشنك لا ترقو تمغرا كنشنا اونلاين ذاك قرنك نودو كونسي ذاك اليوم بريد تمغري وين كان مالك وخم قدل سمان النظام شينا ماشي نكور نبغالا ما تخدم القديش تشنوض نخدم التياتر مع السينما دونك لابد تبغوض عندك زر المدن عندها بوكو بليس عندها دملض ايني تخدم اظن غيني يسند تخدم هذا شو ثيقنا ثين هكا مكاشيني ورني غير ايوا بعض يعني قلب ضرك بعد فوالا ورسوث الغير هذا الخدمه تعرضنا انا صورة شاكيني غنكيني مايليون يسنيك يزرى هذا الشيء تخدم يزرى ما مش تخدم شوك غا هذا غني هذا روح هذا وغا مني غسيل يعني ياك نغام تاكني كنت الزايد يعني ورا ما الا يبغى هذا شنو هذا القدشه كم ثيك التاكي سنيني عاد نمير الى ميزون دو لا كولتور ساولني دوك ناخذ مغين فون ديديكاس يعني لا سي اون بون شوز او فن هذه اللي تكاتبني ثين النظام ما يشنا ما يعني غيغار السلام ما بالك ما راه تورا ما راه دواليني ما راه سلني من نافار زدات سنين وكي هذه يوكلال هذه شنو هذه خدمه ريسيتال بويتيك سواني دي راديوات يعني لي زيميسيون دو بويزي الناس تروحوا معنا ديني كنا نكيس قنعه سويني يتفازنت معنا اوفان اونكور هذه اللي تقولاتين اوغر من عاش نحضر ان شاء الله هاك تسيولا هاك تسيولا أكني ونور ذيت بيبي أذمحو مرة العيون الشحنة ورتنا تربي ولا رواق لي هذه نغ ديجا الزول وذي يسنني وذي يحملني وذي يتابع من القديشي وسنين ثاني ميرث يعني فوفو ذي يتسكن كل ذيك التمارة دن مليلة كذي في بناتنا متيجي وسنين قل السوجاد سيني ذليسن دونك راه ديفرون بالك هذه 2018 كل ثلاثة لي زالبوم دونك سين بيسفرا قرنا سنتورا لو سلام هكا كيد إذا اسمه جديد كان يصنف هكا ولا كذا يونس الدين شنا ذا فوالا هذه 2018 ان شاء الله تنمير
المند نرحبا تنمير دونك تنمير يدير بالليل دونك سي ان اونسيان روبورتاج يسخدما دونك جبدا فيه دلاليث بغي غادا تواليم سي سران سالين تدويلتنا اوليني جاكون ديال الخير لهنا كون يدمليلا ذي تدويلين نظن يدي تدون ما يبغى ربي ارتفات تكون جا الصورة كي تمدين تنتزي وزو سو فوالا سيد وليم تمدين تنتزي وزو جا كون دير خير لنا ارتفات